ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەندىكى لېكسىيە، لېكسىيەدىن بۇرۇن چىسلا. بۈگۈن چىسلاغا 2022-يىل 6-ئاينىڭ 1-كۈنى. ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭ ۋلادىمىر پۇتىننىڭ تارىخىي خاراكتېرلىك خاتا ھۆكۈمى. بۇ يىل ياز ئۇلار ئۈچۈن ھالقىلىق پەيتتۇر. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 31-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىياسەت مەنىسىدىن ئېيتقاندا، 2022-يىلنىڭ ياز ئايلىرى ئىسسىق ھارارەتلىك ئايلاردۇر. يادرولۇق مەسىلە شۇكى، نۆۋەتتىكى ۋەزىيەتكە باغلىق چوڭ دۆلەتلەرنىڭ ئېلىشىشى، غالجىرلاشقان ۋلادىمىر پۇتىن بىلەن غالجىرلاشقان شى جىنپىڭنىڭ دۇنياغا ئېلىپ كېلىدىغان ۋىرۇس ئاپىتىدىنمۇ دەھشەتلىك ئاپەتلىرىنى توسۇپ قالالامدۇ يوق. سېلىشتۇرغاندا، جۇڭگونىڭ يېقىندىن بېرىكى ئىچكى ۋەزىيىتى ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بېرىدىغانلىقى كىشىلەرنىڭ ئالدىغا تاشلاندى. سېلىشتۇرغاندا، جۇڭگونىڭ يېقىندىن بېرىكى ئىچكى ۋەزىيىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بېرىدىغانلىقى كىشىلەرنىڭ ئالدىغا تاشلاندى. ئىنگلىز تىللىق دۇنيانىڭ دىققەت قىلىۋاتقىنى جۇڭگو ئىقتىسادىنىڭ مىسلىسىز قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقىدۇر. خىتاي تىللىق رايونلارنىڭ دىققەت قىلىۋاتقىنى شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا يەنە سايلىنامدۇ دېگەن مەسىلىدۇر. مەن مۇنداق ھېسابلايمەن، دەيدۇ خەۋەر يازغۇچى. ئىنگلىز تىللىق دۇنيا مەسىلىنىڭ مۇھىم نۇقتىسىنى تۇتۇپ ئالدى. خۇددى نۇرغۇن كىشىلەر ۋلادىمىر پۇتىننىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى ئويلىمىغاندەك، يەنە نۇرغۇن كىشىلەر شى جىنپىڭنىڭ ۋىرۇسنى نۆل دەرىجىگە چۈشۈرۈش سىياسىتىنىڭ بۇنداق ئۇزۇن ۋە بۇنداق قاتتىق ئىجرا قىلىنىدىغانلىقىنى ئويلىمىغان ئىدى. شۇنداق، جۇڭگو ئىقتىسادىمۇ بۈگۈن نۆل دەرىجىگە چۈشۈپ قالدى. ئەگەر شى جىنپىڭ ئىقتىسادنى قۇتۇلدۇرالايدىغان ئىقتىدارغا ئىگە بولغان بولسىدى، لى كېچياڭ 100 مىڭ كىشىلىك يىغىن ئېچىش پۇرسىتىگە ئېرىشەلمىگەن بولاتتى. ئەگەر لى كېچياڭنىڭ ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرالايدىغان ئىقتىدارى بولسا ئىدى، ئۇمۇ 100 مىڭ كىشىلىك يىغىن ئاچمىغان بولاتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ 100 مىڭ كىشىلىك يىغىن ۋەقەسى يۈز بەردىكى، بۇ ئىش جۇڭگو ئىقتىسادىنىڭ ئاپەت خاراكتېرلىك قىيىنچىلىققا دۇچ كەلگەنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئۈچىنچى چوڭ مەسىلە شۇكى، نۆۋەتتە جۇڭگو ئىقتىسادى سەن ئويلاپ باقمىغان بىر قىيىنچىلىققا دۇچ كەلدى. بۇنداق ۋەزىيەتتە ئامېرىكا، جۇڭگو، رۇسىيەدىن ئىبارەت ئۈچ دۆلەتنىڭ ئېلىشىشى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ جۇڭگو دوستى رۇسىيەنى قۇربان قىلىۋېتىش بەدىلىگە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاشنى خالايدۇ. ھەلە ما گەپنى ئاڭلاڭ، دىققەت قىلىڭ مۇشۇ جۈملىگە. جۇڭگو رۇسىيە دوستىنى قۇربان قىلىۋېتىش بەدىلىگە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاشنى خالايدۇ. ئىقتىسادنى قۇتۇلدۇرماقچى بولساڭ، پەقەت ئامېرىكىلا قۇتۇلدۇرالايدۇ. 2022-يىلنىڭ ياز ئايلىرى شۇنىڭ ئۈچۈن ھارارەتلىك ۋە ھەل قىلغۇچ بولىدۇكى. چۈنكى شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىننىڭ خاتا ھۆكۈم قىلىشىدىن پارتلاپ چىققان دۇنيا تەرتىپى كىرىزىسى دۇنيانى يېڭى بىر ئاچا يولغا ھەيدەپ كەلدى. بۇ يازدا ئامېرىكا، جۇڭگو، رۇسىيە يەنە باشقا مۇھىم دۆلەتلەر رېئاللىق توغرىسىدا قىيىن، لېكىن تەسىرى ئۇزۇنغا سوزۇلىدىغان ھۆكۈم چىقىرىشقا مەجبۇر بولىدۇ. ئامېرىكىنىڭ رولى ئىنتايىن مۇھىمدۇر. شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىننىڭ ئېچىنىشلىق مەغلۇبىيىتى. بۇ مەغلۇبىيەتنىڭ ئۆزى ھەم نۇرغۇن ئۈمىدلىك ئامىللارنى ئۆز ئىچىگە ئالغان مەغلۇبىيەتتۇر. جۇڭگونىڭ ئىقتىسادى مۇشۇ ھالغا كەلدى. كىم قۇتۇلدۇردى؟ يەنىلا ئامېرىكا. ئامېرىكا قۇتۇلدۇرالايدۇ. شۇنىڭ ئۈچۈن جۇڭگو دوستى ۋلادىمىر پۇتىن رۇسىيەنى قۇربان قىلىۋېتىپ، ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاش كېرەكمۇ؟ مەن ئويلايمەنكى، جۇڭگو كېچىكتى. كېچىكتى. بۇ يولغا، بۇنداق كۈنگە، بۇنداق مۇناسىۋەتكە ئېرىشىش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى 40 يىلدىن 50 يىلغىچە جۇڭگوغا يول بەردى. پۇرسەت يارىتىپ بەردى، ۋەتەنداشلار. بىز باشتىكى ۋەزىيىتىمىز توغرىسىدا نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنىڭ رەئىسى پاۋېلغا پۇلنىڭ، دوللارنىڭ ئۆسۈمىنى ئۆستۈرۈش توغرىسىدا ھوقۇق بەردى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونىڭ ئىقتىسادىنى قۇتۇلدۇرۇپ قېلىش مەجبۇرىيىتى يوق.